اڙي اوئي اڙي ڇا پيو ڪرين تون؟ اڙي روئين ڇو پيو؟ اڙي بابا ٿيو ڇا آهي روئين ڇو ٿو؟ ٻار مون سان ڦشري ٿي پئي آ. توسان ڦشري؟ ها جنهن کي تو 10 رپيا ڏنا نه. ها ها. اهي پاڙي ۾ ويٺا آهن اهي. رستمان جي پاڙي ۾؟ ها ها. نه نه هن ڳوٺ ۾ نوابشاهه ۾. ها سائين اهي ٻار جو. اڙي ٿيو ڇا آهي ڳالهه ڪر نه. هنن جا ٻار مون کان پڇيو ته هي 10 رپيا ڦري آيا آهن. اڙي اڙي نڀاڳا هيترا ٻار توکي بجو ڏئي پئسا ڦري آ. مان هڪڙو ڄڻو 8 10 ڄڻا آ نه. پوء تو ڪجهه ڪونه ڪيو انهن کي؟ ها پوء پلاند ڪري آيو آهيان. پلاند ڪري آيو هوس. پڇيوس ته ڀلا هاڻي ڪهڙو پلاند ڪري آئين؟ ڀڄندو ويو مان. ڀڄندو وئين؟ هڪڙي گهر ۾ گهري آ، در کڙڪايم، پورو نڪري آيو. پوء ان ۾ روئڻ جي ڪهڙي ڳالهه آ؟ چي ڇا آهي؟ پر تان جا ڇوڪرا مون کان 10 روپيا ڦري آ. ٺس مون کي چٻا چئي اٿئي. تون لائق ئي چنبن جي آهين. اڙي توکي غيرت ڪونه آئي، تو ڪجهه به ڪونه ڪيو. آئي ئي وري واپس هلي وئي. ۽ جڏهن غيرت ئي تنهنجي واپس ٿي هلي وڃي ته ڪهڙي ڪم جو ايندو؟ بابا مان به پلان ڪريان ڇو؟ پلان ڪريائين؟ آخر پٽ ڪنهن جو آ؟ ها اها ته ڳالهه آهي، پٽ منهنجو. ها الائي امان چوندي آ فلاڻي جو پٽ ئي. ڇو ته فلاڻي جو. مان به هيڏي هوڏي ڏسي. ڪهڙو پلان ڪريائين ٻڌاء نه. مان به هيڏي هوڏي ڏسي گوڏ لاء ڀڄي آيو آهيان. اڙي ڇورا وارو ڪر در بند ڪريان. ڇو ڇو بابا تنهنجي ته وي سي کلي پئي. اڙي هن ۾ وي سي نڀاڳا وي سي ڪيئن گهر ۾ گهڙي ايندا. ٻڌ اڙي اڙي ڇڏ. در بند آ. ٻڌ ڀلا ماڻهين ڪاڏي وئي آ؟ اما اما ڀت تي وئي اٿئي. ڪنهن جي ڀت تي وئي آ؟ هي پاڙي ۾ ويٺا آهن رستماڻي. رستماڻي. منهنجو بابا انهن سان ٺاهه ڪونهي. واه ري واه اما اڄ مٿي مٿي تي ياري لڳي پئي اٿئي ۽ ستين نمبر ڪارج تي اما جو نالو اٿئي. تون ڪو ٿو کائين ته هو ته کائي ٿي نه. اڙي نڀاڳا ان کي سمجهاء هوڏانهن نه وڃي. ها. ٻڌ سچي سچي ٻڌاء ماڻي ڪڏهن وئي آهي. اما. انهن جي ڀت تي نه ٿي وڃي سگهي ڇو ته مان ڪاوڙيل آهيان ته هو ڪيئن ويندي. ها اما صحيح ٻڌاء. ٻڌاء. اما وئي ٿي شڪار تي. ها. شڪار تي؟ ها. ماڻهي وري ڪهڙو شڪار ڪندي؟ جهرڪيون مارڻ وئي اٿئي. اڙي نڀاڳا جهرڪيون مارڻ وئي آ؟ ڪيئن؟ ڪيئن؟ گليلي کڻي وئي آ. اڇا اڙي نڀاڳا ڳالهه ٻڌ. ها. گليلي کڻي وئي آ. ها. ۽ گليلا؟ تو وٽ. پوء؟ پوء ڇا آهي اما ڪورڪي کڻي وئي اٿئي. اڙي نڀاڳا ان کي سمجهاء اهي ڪوڙڪيون کڻي نه وڃي. ڇو؟ خبر اٿئي ڇا آهي؟ ڇا آهي؟ اڄڪلهه ماحول گرم آ، ڇورا ڪوڙڪي چٻي ڪري وجهن ته پوء؟ ڪلهه تازي ٺپرا آئي اٿئي. اڙي لوهر مان ٺپرائي وري ڪيئن آئي؟ واه ري واه بابا، جي تنهنجي ٺپ ڀلي هجي ها نه ههڙي ڪن سڄڻي ها. اڙي اهو لوڊ شيڊنگ جو چڪر آ. لوڊ شيڊنگ جو چڪر آ. اوندهه ۾ ڄائو آهي. 5 رپئي ميڻ بتي وٺي پوء ته ڪم کي ٽپ آئي ها. هري گيرو اڳتي پوئتي منهنجو ئي ٻوٿ ڦيرائي ڇڏيو اٿئي. اڙي چنڊا چنڊا اهو ڇڏ ان ڳالهه کي. ڳالهه ٻڌاء ته اهو تون جيڪو سو. بابا هاڻي منهنجي هو ڪراء. وري ڇا ياد اچي وئي هو ڇا ڪراء. جيڪي اهي رسمون بسمون ٿينديون آهن. جيڪي رسمون بسمون ٿينديون آهن ڇا ٿيندو آهي. هو جيڪو هيئن هيئن ٿيندو آهي. هيئن هيئن ڇا ٿيندو آهي. ڳالهه ڪر نه. شادي. ٻيو بابا ڪڍ لڀي ڪونه شادي ڪرائي. ڇو؟ اڙي نڀاڳا توکي سڱ ڪٿان ملندو؟ ها آهي نه. آهي ڪٿي؟ هو ماڌوري. ماڌوري؟ ها. چنبو هڻي ٻوٿ ڦيرائي ڇڏي. ماڌوري ٿي توسان شادي ڪري. ڀلا هو ڪترينا ڪيف؟ اڙي بابا ان کي ڇڏ. ان کي به ڇڏيان. پري آهي انڊيا ۾ آهي. ها. ياد اچي وئي ڇا؟ ڪرينا ڪپور. اڙي اها ڀيڻ اٿئي. ڏي خبر سڄي انڊيا ۾ ٻج ڇٽيو اٿئي ها. توکي چوان پيو ته انڊيا ڏي نه وڃ نه. اڄڪلهه جنگ لڳي پئي آهي انهن جي. بابا ٻڌاء. هڪڙو آئي چيو اچي ويو آ. ڪهڙو؟ سڱ لڀجي ويو. ڪٿي آ؟ نه بي ٻڌايان ٿو. رپيو به خرچ نه ايندو. اڇا. گيرنٽي ٿو ڏيانء. گارنٽي؟ ها رشتو اٿئي گهر جو گهر ۾. اڙي نڀاڳا گهر جو گهر ۾ رشتو ڪهڙو آ؟ گهر گهڻا ڀاتيون؟ گهر ۾ چار ڀاتي. ها چار ڪهڙا ڪهڙا؟ اڙي انڌا، گهر ۾ رهين تو خبر ڪانه ٿي پئي؟ هڪڙو تون، هڪڙو مان، هڪڙي ماڻهي، هڪڙي منهنجي امان. تو ڪنهن سان شادي ڪئي؟ مون ماڻهي سان. مان به پلان ڪندم ماڻهي سان شادي ڪندم نه. ڀائي. ڪنهن سان ڪندين ڙي؟ ڏاڏي سان شادي. ڇو؟ امان چيم تو نه ڏيندو يا؟ مڇر مل ٻئي هٿ، ڄڻ مل آڱوٺو. اڙي ڏاڏيء سان شادي ڪونه ڪبي آ. پوء ڇا آخر ۾ انجواء ڪريو ويٺي. هن مان ته اڙجي ويو آهيان. اهڙو اولاد ڏسو نڀاڳو. ڏرڻ نڀاڳو. بابا پٽ وڏي سڪ جون شريعتون هونديون آهن. ڏاڏي سان شادي ڪونه ڪندي. ها پوء پنهنجي ماء کي چڙهي نه صبح جو مون کي اٿي ائين اکيون ئي چوندي آهي. اڙي ڏاڏي ته پيار ٿي ڪرئي نه. ڏند هڪڙو به ڪونه اٿس وري ٻولي الائي ڪهڙي ٿي ڪري. بابا ڳالهه ٻڌ. ها. شادي تنهنجي ڪانه ٿي سگهي. ها بس تون مان دعا ٿو گهران من ڪو الله سائين جي. بابا ڳالهه ٻڌ جيڪڏهن ڪا ڇوڪري ڦاسائي وجهي نه. ها. ته پوء تنهنجي شادي آئون ضرور ڪرائيندس. ٺيڪ آ پر وچ ۾ ٽپو تون نه هڻجانء متان وري فلاڻي تي قبضو ڪرين. ها. شڪ ٿو ڪرين مون ۾. ها الائي متان. ڳالهه ٻڌ ڪلاڪ ٻن ٽن ڏينهن ۾ جيڪڏهن تو ڇوڪري نه ڦاسائي نه. ها. ته پوء تنهنجي شادي نه ٿيندي. ٺيڪ آ. مڙس جا گهوٽ ٿيا. ٻين جون شاديون ڏسيو پاڻ ائين به ڪري. هلو يا منهنجا مولا سائين سدائين پاڻي جي برسات وسائي ڏئي ڪڏهن ڪڏهن ڇوڪرين جي به وساء سڀ ڇرا مري ويا آهون سيارو به اچي ويو آ ڇرن کان پڇ ڇا حالت آ انهن سان. گهر ۾ خوشبو ٿي وئي آ. الله ٻي ڏسان آهي ڪير. ها وري هو يا به ناهي بابا. ها به. نمستي. اها به ناهي. نه متان گونگي هجي. آ او اي اي. اها به ناهي. ها چائني ٻولي. چا چو چي چي چو. اها به ناهي. ٻي اسان پنهنجي سنڌي استعمال ٿا ڪيون گڏ. محترمه السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام مولا علي مدد. اري هي ته ڀڄي نڪري وئي. محترمه ڏي حال وال. ڪهڙو؟ نالو ڇا اٿئي؟ بابرا شريف. بابرا شريف. پهريون نالو ڇا اٿئي؟ عمر شريف. رهندي ڪٿي؟ سيوهڻ شريف. وڃ رڳو شريفن ڏي ڦاٿل ياري ڪميڻن ڏي بچ نه. ڀلا شادي ٿيل اٿئي؟ نه ڪنواري آهيان. ها منهنجي به ناهي ٿيل الله جو قسم آ. پوء ڇا مطلب مئا؟ مون سان ڪر ڇو؟ ڇو؟ او اهڙو نسل ملندئي سهي پوري سنڌ ۾ ڳولي آ وڃ. ۽ مون هٿ وٽ آهي ڇا؟ ها ڪت جو ننڍو آ مري خير آ سامان پورا آن هٿ پير ٽنگون ٻانهون. نه پر آهي ڇا تو ۾؟ ڀلا ٻڌ. ها. مون کي اهو ٻڌاء دنيا ۾ پياري ۾ پياري شيء ڪهڙي اٿئي؟ ماء. قسم جي ماء رهي جو شادي ڪر مون سان. مان بابي کي پڇيو بابي کان پڇجان حالت. هي جيڪي روڊن تي گاڏيون ٻاڏيون هلنديون نه اهي سڀ منهنجيون اٿئي. ها. ها 8 10 به بنگلا اٿئي. اڇا. انهن ۾ ڪوڙ ٿو هڻان. ڇا چئي؟ ها نه ائين مري ٻڌ ڊانس ايندي اٿئي؟ ها ڊانس ايندي آ. ها مان وڏو ڊانسر آهيان. ها پوء ڊانس ڪري ڏيکار. ها هيڏا هيڏا کڏا ٿيندا آهن. کڏا؟ اتي فصل ئي ڪونه ٿيندو آهي. هل ٺيڪ آ ڊانس ڪر مان شادي ڪيان. ٺيڪ آ پر ٿورو پاسي کان ڪجانء ائين ته لتاڙي وڃي مون کي. ها ٻڌ. ڇا آهي؟ هاڻي بابو ٿو اچي. ها. او اچي ويو اچي ويو. هي هي صدقو وڃان. بابا ڌپ پي آ. هلو. هي ڪونه ڳالهائيندي آ گونگي آ. گونگي آ؟ ها. ڪير آ؟ ها مائي آ. اڇا اها پسند ڪئي اٿئي. ها. قد ڏٺو اٿئي؟ پوء ڇا آهي ته ڀلا. ڏاڪڻ رکي چڙهڻو پوندو. کٽون ته ڪڍي ڏيندي. اڙي اڇا هي شيء سٺي آ. ڇا مطلب آهي شيء سٺي؟ مهمان گهر ۾ اچي ان جي خاطر توازو نه ٿئي. هي ڪجهه به ڪونه کائيندي آ پڇيس ڀلي. بابا مهمان اچي ان کي چانهه ڪو پاپو ڪو. ها بوتل وٺي آ بوتل. ها هتي نه نه چانهه وٺي آ. بوتل ڪهڙي شرڪولا وٺي اچان. اڙي نڀاڳا مهمان بيٺو آ خوبصورت مهمان ۽ تون وڃ چانهيون ٻه وٺي آ ۽ ڪيڪ به وٺي اچ. ٻه چانهيون ٻه ڪيڪ. ٻه چانهيون ٻه ڪيڪ جلدي اچ. هيڏي چانهه مون لا. ٻه چانهيون ٻه. اڙي ڪيڪ. ها ڪيڪ. ڇا وري ڇا ٿي؟ جلدي وڃ جلدي وڃ. وري ڇا ڇا بيٺو ڇو آهين؟ چانهه وٺي آ نه. ها. تو ڦڪي آ ڇچا مٺي. اڙي نڀاڳا ڦڪي يا مٺي پر وٺي آ. ٿورو ايندي. ڇو؟ هي ليڪو اٿئي. ڪهڙو؟ ها ڇوڪري تون هيڏي ٽپي تنهنجو خير آ. بابا جي اگر تون ٽپي ته تو ۾ گڙٻڙ ٿي ويندي. ٺيڪ آ. فيصلو منظور آ. ۽ ڪيڪ وٺي اچجانء. I love you too, come on baby. او بابا. ڇا ٿيو؟ هو چانهه ڪهڙي سليماني آ کير واري. اڙي نڀاڳا ليڪو ڪڍي وئين نه. هاڻ سليماني وٺي آ ڪهڙي وٺي آ پر وٺي آ. جلدي اچ. ٻڌ هيڏانهن هن کي چئجانء ڪاڙهي تيار ڪري ڏي ۽ انتظار ڪجانء. ڏسو مون سمجهيو مون وٽ ڇورو آيو آهي. محترمه هڪڙي ڳالهه پڇان توهان کان. ڪهڙي؟ تو اکيون اٿئي؟ ها. مون کي ته انڌي ٿي لڳي. ڇو ڇو؟ هن ڇوري سان ٿي شادي ڪري جنهن جو قد ئي ڪونهي. چئي بابو مان وڏو ملڪيت وارو آهيان. ڌوڙ پئي اٿس ٻوٿ ۾ بشني آ پهرين نمبر جو پڇيس پاڙيارن کان. ها. ها ها او ڳنڍ ڇوڙيو وڃي ڪنهن جي اکي سان ڪٽيو وڃي. اچي موالي آ اچي. پهرين نمبر جو ٺرڪو پيو پيو ستو پيو آ. ها. ها ها تون مون سان شادي ڪر. توسان؟ ها ها ڇو؟ تو وٽ ڇا آهي؟ ال توکي خبر ئي ڪانهي. نه. مون وٽ وڏو بنگلو اٿئي. وڏو بنگلو؟ ها ها هي جيڪو بنگلو آ نه هي منهنجو آ. ها. پر گيٽ ڪونهيس ڪو. گيٽ ڪونهيس ڪو. پوء ڇا ڪنداسين؟ پرواهه نه ڪر شادي ڪندينء ته گيٽ لڳرائي ڇڏينداسين. ها ٻيو ۽ ها هڪڙو وڏو نلڪو به آهي. نلڪو به اٿئي؟ نلڪو به آهي پر ڳن ڪونهيس ڪو. پرواهه نه ڪر، پرواهه نه ڪر، شادي ڪندينء ته ڳن به لڳائي ڇڏينداسين. ها ٻڌ، مون وٽ ڪار به اٿئي. ڪار به اٿئي؟ ها ها ڪار وڏي. ها. پر خبر اٿئي ڇا آهي؟ ڇا آهي؟ پئسا ڪونهن وٺان ڪيئن؟ پئسا؟ ها پرواهه نه ڪر، شادي ڪندينء ته وٺي وٺنداسين. هل ٺيڪ ٺيڪ آهي نه؟ ها ٺيڪ آهي. هاڻي مون سان شادي تياري آهي نه؟ تياري آهي. هاڻي ڇوري کي ڇڏ. ڇورو اچي. اچڻ ڏيس. I love you too come on ڇورو اچي ويو اٿئي. او دل جا مالڪ او الا منهنجي يار جي پارت ٿئي. ڇورا اي ڪوڙ ڪوڙ پيو هڻي. هيڏي آ هيڏي آ هيڏي آ. ته مون سان ڪوڙ هنيو ته منهنجي ملڪيت آ، منهنجون گاڏيون آهن. تو مائي توکي ڇا ڪيو مون؟ هي پڻهين جي ملڪيت آ، تنهنجي ملڪيت آ. ها ڪوڙ ڇو هنئي؟ ابا اي! ڪوڙ ڇو هنئي؟ بي بي ٻڌ ته سهي. ها ٻڌاء. ڪنهن جي بابي جي ملڪيت؟ پڻهين. ها. ها. او بابا هي ڇا آهي؟ اڙي نڀاڳا. پر جيئن تو تي شڪ ڪيو تيئن من ڪي. ڏس ليڪو ٽپي مان ڪونه ويان، هيء ليڪو ٽپي آئي آهي. ها. پوء هاڻي هيء منهنجي ٿي وئي نه. ڇورا مان توکي تون وڏو ڪتي جو پڇي. ها ها تاري. پري ٿي. ڇا ٿي؟ ها. ڇا ٿي؟ چو چور جا پٽ چو چو چور جا پٽ. چور جا پٽ. نه نه هي منهنجو پٽ آ. ڪتي جا پڇ. نه نه هي منهنجو پٽ آ. اڙي نڀاڳا هاڻي هي سمجهه تنهنجي ماء ٿي وئي. ها هي اڃا مان چانهه وٺي رهيا مان چانهه مان وٺي وري ماء ٿي وئي. مون سان ٿي شادي ڪري توسان ڪونه ٿي ڪري. ڇو؟ پڇيس. ته بابي سان شادي ڪئي. ها. خبر پئي. هي حسن ڪونه وري يا. ڌوڙ پئي آهي هن حسن تي. ڦٽڪار لڳي پئي آ. ٻوٿ ڏٺو اٿئي آرسي ۾. کول لا هيڏا. هي ٻڌ. هاڻي ڳالهه ٻڌو. هيڏي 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 نلڪي منهن نه هيڏي آ. هاڻي ڳالهه ٻڌ. ٻڌ ٻڌ. ها تون هيڏي اچ. هيڏي اچ پوڙها. ايڪسڪيوز مي. هي پوڙها چي. نه. اڙي اهو ڪيلشم جي ڪمي جي ڪري اڇا وار سڀ ننڍن ٻارن کي پون. تون پري ٿي. او بابي جا فيوز اڏيل اٿئي. اڙي هيڏي آ. فيوز هيڏي آ. بابا هاڻ ڳالهه ٻڌ. ها. هيء ٿي منهنجي گهر واري، تنهنجي ٿي ماء. هاڻ ماء کي پيرين پئي چيم او ماء اما ڀلي ڪري آئي. بابا هڪڙي شرط تي. ڪهڙي؟ تون ڪم تي ويندي گهر ڪير هوندو؟ گهر ته تون ئي هوندين نه. مان نه پر مان مڃان ٿي ڪونه مان. اڙي هيڏي مان ڪيئن ڪونه مڃبو. ڇو جمعو تنهنجو ڇنڇر منهنجو. نڀاڳا نڀاڳا هيء تنهنجي ماء ٿي وئي هاڻي. ماء ٿي وئي. ها پهرين پئي هن کي چيو ماء اما اما welcome. ڀلي ڪري آئين آهين. اما اما welcome welcome ڇا آهي؟ معنيٰ ڀلي ڪري آئين آهين انگريزي ٿورو گهڻو پڙهيل آهيان. پري ويل ۾ امو آ. اڙي جلدي ڪر. بابا مائٽن پيري اگهاڙي ڪجو رسيا. اڙي نڀاڳا پي جتي وٺي ڏيندوسانس پر في الحال پيري پئي. ڪيئن ڪيئن ڀلا ٿورو ڏس. اهو به توکي ڪونه ٿو اچي. نه. ڇوڪري چور پئي ٿي. هاڻي هتان ٻڌ ڏس هيڏانهن ٿي ٻڌ. مان هيڏانهن بيٺم. ها ڏس هيئن ڪبو ڏس. ها هيئن ڪبو. ها. هيئن وڃبو. ها هيئن ويم. شرم سان. ها شرم سان. مون کي به ڏسجانء. ها تو ڏي ڏسان. پوء هيئن وڃي. ها هيئن ويم. هيئن وڃي. ها. جيڪڏهن ٿي. ها. پوء جڏهن او منهنجي اما ڀلي ڪري آئينء. ٻه تاري. پهرين پئي ته مان به ڇري ٿا ڏيان ڇا ڪيان. اڙي ڇرا. نه بابا اهو ڇا سئو سڌو سڌو فيصلو ٿيو نه. توهان فيصلو ٻڌايو نه. منهنجي آ هن جي آ؟ منهنجي منهنجي. ۽ ڏس تو هيئن ڏسيو هيئن ڏسي وري مون کي توڏي ڏٺم ها نه وري هيئن ويم ها نه ٺيڪ آ امان ٽنگ مٿي کڻ. بس هاڻ منهنجو نڪاح ٽٽي ويو. هاڻي حسن ته پنهنجو ڏيکار. حسن ڏيکاري؟ ها. پر هڪڙي شرط تي. ڪهڙي وري آ؟ ٽي گڻ ته پوء حسن ڏيکاري. ها ٽي؟ ها. معنيٰ وڌاري نه ڳڻان؟ نه نه. ٺيڪ آ. هڪ. آ ڏيڍ. پوڻا ٻه. ٻه، 2.25، اڍائي، 2.75، آخري اٿئي. هيڏي ڪر مئا. ٽي، هاڻي خطرو ڪيڏانهن آيو. اڙي ڏي خبر. نه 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 تون مون سان شادي ڪندين نه اڙي ها هل ته توکي ميلا ڪرايان. دادا بابا خطرا کيون ٿا ڄڻ. اڙي هل اڙي هل ڙي هل. ٻچي ڦاٽي پوندي ري. نه پوء هل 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 نه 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 هل.